اللہ عزادارا تیری ہائے نکلیے دو رجب دی رات یحییٰ نے انگورا چزہار ملا کے تیرے دسویں امام نو دتی عزادارا جتھو لگ دی گئی ہے امام دا جگر کپیندا گیا ہائے کر نہ کر میرا بارواں راضی ہو جاوے میرا سفر پورا عزادارا جنو زہر ملے ان تڑپن واسطے جہاد لوڑ ہوندی زندان اتنا ایک تنگ ہے سدیوں کبھیوں میں خان لگی ہوئی آزاد آرا اوکھا تے بھاویں سوکھا میرا امام زمین اٹھنا شروع کیتا دعا منگو کوئی مر جاوے شالوں دے چاوان والا کوئی ہووے اور تہائی کوئی نہ امام اٹھنا شروع کیتا ہے تائیں تا پیادا جڈا زہر ملی میرے مولا کو گئی جگر امام مدا کھائے ہویا کیا ہے ہاتھ رکھ رکھ کے دیوارا تے گیا در زندہ لتے آئے آدھا کیا وطن دو منہ کر کے آدھا مینو حسن دا ورثہ ہائیو مل گیا ہے میرا کوئی کوئی نانا ہائیو سائے وین کر کے نقی مولا دن کوئی بھیجو حوارس اللہم عجل ولیک الفرج بحق مصائب علی نقی الحادث